ئەمدى بىز شۇ. ئۇنداق بولسا نېمە ئىش قىلىدىغانمىسەن؟ قىلغان ئىشىڭنى دۇنياغا ئېلان قىل. دۇنيادىكى ھەممە ئادەم كۆرسۇن، سەن ھېچ ئىش قىلمىغان بولساڭ. بۇنى دېمەكچى بىز. ئۇنداق بولسا نېمىشقا بۇ ئادەملەرنى نېمىشقا سولىدىڭ، نېمىشقا تەربىيەلەۋاتىسەن؟ سېنىڭ تىلىڭ بويىچە ئېيتساق، سەن بۇ ئادەملەر نېمە ئىش قىلدى ۋە نېمە ئۈچۈن تەربىيەلەيسەن؟ بۇنى سەن جۇڭگو پۇقراسى، جۇڭگو گەرەجدانى دەيسەن. شۇنداقمۇ؟ ماۋۇ مۇھىم نەرسە ماۋۇ. بۇ جۇڭگولۇق بولسا نېمىشقا سولىدىڭ؟ خىتاينى سولىمايسەن. خىتاي ئۇلارنىچۇ قوراللىق باقىدۇ. ئېگىز تامنىڭ ئۈستىگىچۇ سولاقلىق ئادەم كىم؟ ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار. ھە، ئۇنداق بولسا بۇنى تەربىيەلىسەڭ، بۇ جۇڭگولۇقنى جۇڭگولۇق نېمىشقا سولىدى؟ شەرقىي تۈركىستانلىق جۇڭگولۇق ئەمەس. يەنى خىتاي ئەمەس. ئۇ تۈرك. قازاق، قىرغىز، ئۇيغۇر قاتارلىق بۇ مىللەتلەر ھەممىسى تۈرك. يەنى شۇڭ تۈركىستان دەيمىز يەنى. يەنى تۇپراق بىلەن بىللە قوشاپ ئاتىلىدىغان، ئېنىڭ ئىچىدىكى ياشىغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى، جانلىق ۋە جانسىز شەيئىلەرنىڭ ھەممىسىنى تۈركىستانغا ئائىت. يەنى تۈرك خەلقىگە ئائىت. خىتاي نېمە دەيدۇ؟ غەربىي دىيار دەيدۇ. نەدە غەربىي دىيار دەيدىغان گەپ باركەن؟ ئۇ سېنىڭ دىيارىڭ ئەمەس ئۇ. ئەمدى بۇ يەردە شۇ نەرسىنى دەيدۇ ئەمدى. بۇلارنى نېمىشقا سولىدىڭ دېسە ئەمدى ئىشلەتكەن سۆزى ئامېرىكا ئىراقتا، شۇنداقمۇ؟ ئافغانىستاندا، سۈرىيەدە ئۇلارنى ئۆلتۈرۈۋاتىدۇ دەيدۇ. ئامېرىكىنىمۇ ئۆلتۈرۈۋاتىدۇ شۇ. ئامېرىكىلىقنىمۇ. ئۇلار قولىغا قورال ئېلىپ سوقۇشقان ئادەم بىلەن سوقۇشۇۋاتىدۇ. سەن قانداق قىلىۋاتىسەن بۇ يەردە؟ بىزمۇ قورالنى ئاللى، سېنىمۇ ئۆلتۈرلى، سەنمۇ بىزنى ئۆلتۈر. مۇنداق قىلىش كېرەك. سەنمۇ چىدىغا، بۇ ئامېرىكىمۇ چىداقلىق مۇشۇنىڭغا. ئۆزىنىڭ ئۈچۈن نەچچە مىڭ ئەسكەر ئۆلەگلىك، 4000دىن ئوشۇق ئەسكەر ئۆلەگلىك بۇ يەردە. نۇرغۇن ئىقتىسادىنى ئۈچۈن سەرپ قىلىقلىق. ھە، بۇ ئىككىلا تەرەپ ئۆلۈۋاتىدۇ. بىز ھەر ئىككىلا تەرەپنىڭ ئۆلۈشىنى ئۈچۈن سۆيمەيمىز. ھەر كىم ئۆزىنىڭ ۋەتىنىدە، ئۆزىنىڭ دىيارىدا ياشىسۇن، خاتىرجەم. ئەمدى ئىشلەتكەن سۆزى ئامېرىكا ئىراقتا، شۇنداقمۇ؟ ئافغانىستاندا، سۈرىيەدە ئۇلارنى ئۆلتۈرۈۋاتىدۇ دەيدۇ. ئامېرىكىنىمۇ ئۆلتۈرۈۋاتىدۇ شۇ. ئامېرىكىلىقنىمۇ. ئۇلار قولىغا قورال ئېلىپ سوقۇشقان ئادەم بىلەن سوقۇشۇۋاتىدۇ. سەن قانداق قىلىۋاتىسەن بۇ يەردە؟ بىزمۇ قورالنى ئاللى، سېنىمۇ ئۆلتۈرلى، سەنمۇ بىزنى ئۆلتۈر. مۇنداق قىلىش كېرەك. سەنمۇ چىدىغا، بۇ ئامېرىكىمۇ چىداقلىق مۇشۇنىڭغا. ئۆزىنىڭ ئۈچۈن نەچچە مىڭ ئەسكەر ئۆلەگلىك، 4000دىن ئوشۇق ئەسكەر ئۆلەگلىك بۇ يەردە. نۇرغۇن ئىقتىسادىنى ئۈچۈن سەرپ قىلىقلىق. ھە، بۇ ئىككىلا تەرەپ ئۆلۈۋاتىدۇ. بىز ھەر ئىككىلا تەرەپنىڭ ئۆلۈشىنى ئۈچۈن سۆيمەيمىز. ھەر كىم ئۆزىنىڭ ۋەتىنىدە، ئۆزىنىڭ دىيارىدا ياشىسۇن، خاتىرجەم. بىزنى نېمىشقا ئۆلتۈرۈۋاتىسەن، ئەي خىتاي، نېمىشقا سولاۋاتىسەن، نېمە ئىش قىلىۋاتىسەن، ئۇ كامپىنى، ئۇ تەربىيەلەش دەۋاتقان ئاتالمىش، بۇ زۇلۇم، قىرغىن قىلىش، ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەيدىغان جىنايەت ماشىنىسى بولغان بىر ماكاننى سەن نېمە ئۈچۈن شۇ قۇرۇپ چىقتىڭ، نېمە ئىش قىلىۋاتىسەن، نېمە قىلدى ساڭا؟ ئەگەر سەن ئاش مەنتىقەڭ راست بولغان بولسا، بىزمۇ قورالنى ئېلىپ سېنى ئاتىلى، سېنى ئۆلتۈرىلى، سەنمۇ بىزنى ئۆلتۈر. بۇ چىدىغانغا چىقارغان كوچا. بىز ھېچ ئىش قىلماي، شەرقىي تۈركىستان بىزنىڭ تۇپرىقىمىز. سەن ئىشغالچى، تاجاۋۇزچى، بۇلاڭچى، قاراقچى، سەن ياشاش ھەققى يوق. سېنى چوقۇم چىقىرىۋېتىپ، دۆلىتىمىزنى قۇرىمىز دەپ بىز دېدۇق. ئەمما شەرقىي تۈركىستان سەن سولىغان خەلقنىڭ ھېچقانداق بۇنى دېگىنى يوق. بۇ گەپنى ئۇقماي نېمىشقا سولىدىڭ سەن؟ پەقەت شەرقىي تۈركىستانلىق تۈرك بولغانلىقى ئۈچۈن. جۇڭگولۇق بولمىغانلىقى ئۈچۈن، خىتاي پۇقراسى بولمىغانلىقى ئۈچۈن، تۈركىستان پۇقراسى، تۈركىستان خەلقى بولغانلىقى ئۈچۈن، بۇ تۈركىستانلىق جۇڭگو تەۋەلىكى بولمىغانلىقى ئۈچۈن سولاتىچى خىتاي. سەن ئەڭ شەرەپسىز، ئەڭ ۋىجدانسىز، ئەڭ نومۇسسىز، ئەڭ ئەخلاقسىز مەخلۇقسەن. خەلقئارادا بۈگۈن سېسىپ تۈكۈرىدىغان بىر ئەخلەت ساندۇقىغا ئايلاندىڭ، يا نومۇس قىلماي داۋاملىق يالغاندىن باشقا بىر نەرسىنى توقۇپ چىقمايسەن. ئاللانىڭ ۋە ئىنسانلىقنىڭ ئەڭ كۈچلۈك لەنىتى ۋە نەپرىتى ساڭا بولسۇن.